مانتا ہوں یہ کار حلال ہے، لیکن تمہاری شادی نے نیندیں حرام کر دی۔ شہزادے، مائک، مائک۔ ہاں؟ یار، کجھ اردو دے شعر ہن پہلے کہ لوگ اپنا کسی انسان کو عادی کر کے، لوگ اپنا کسی انسان کو عادی کر کے کیسے رہتے ہیں کسی اور سے شادی کر کے۔ جی، بہت شکریہ۔ لوگ اپنا کسی انسان کو عادی کر کے کیسے رہتے ہیں کسی اور سے شادی کر کے۔ اس کو ڈر تھا میں کسی اور کا ہو جاؤں گا، اس کو ڈر تھا میں کسی اور کا ہو جاؤں گا، اس نے چھوڑا بھی تو چھوڑا مجھے بادی کر کے۔ بہت شکریہ۔ اور ٻئے کجھ شعر ہن کہ میں اس لڑکی سے ایسے ہی محبت کر رہا تھا، میں اس لڑکی سے ایسے ہی محبت کر رہا تھا، کوئی اجرت نہیں ملنی تھی، محنت کر رہا تھا۔ بہت شکریہ۔ کوئی اجرت نہیں ملنی تھی، محنت کر رہا تھا۔ مجھے اس سے محبت تھی، اسے مجھ سے نہیں تھی۔ مجھے اس سے محبت تھی، اسے مجھ سے نہیں تھی، مگر میں باوجود اس کے حماقت کر رہا تھا۔ بہت شکریہ۔ اور وہ جو شعر کیف بھائی نے سنایا کہ خدا نے ایسے کرامات عام کر دی ہیں، دو چار غزلیں مجھے اس نے تھام کر دی ہیں۔ میں مانتا ہوں یہ کار حلال ہے لیکن، میں مانتا ہوں یہ کار حلال ہے لیکن، تمہاری شادی نے نیندیں حرام کر دی ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور شعر ݙیکھسو کہ جیسا تو چاہے وہ کروں بالکل، جیسا تو چاہے وہ کروں بالکل، تیری ہر بات پر کہوں بالکل، وہ مجھے چھوڑ کر چلا گیا ہے اور میں ٹھیک ہوں بالکل۔ بہت شکریہ۔ وہ مجھے چھوڑ کر چلا گیا ہے اور میں ٹھیک ہوں بالکل، حالانکہ ہم سرائیکی ہیں دونوں۔ حالانکہ ہم سرائیکی ہیں دونوں، ول وی بھاندا نہیں میں اونکوں بالکل۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور کجھ تازہ اشعار ہیں کہ محبت کے بنا کس کا گزارا ہو رہا ہے، محبت کے بنا کس کا گزارا ہو رہا ہے، ہمیں حیرت تو اس پر ہے ہمارا ہو رہا ہے۔ بہت شکریہ۔ ہمیں حیرت تو اس پر ہے ہمارا ہو رہا ہے۔ ابھی ایک حادثے سے جاں بچا کر آ رہا ہوں، پھر اس لڑکی کی جانب سے اشارہ ہو رہا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ابھی ایک حادثے سے جاں بچا کر آ رہا ہوں، پھر اس لڑکی کی جانب سے اشارہ ہو رہا ہے۔ اسے کہتے ہیں اپنے یار کے دل سے اترنا، اسے کہتے ہیں اپنے یار کے دل سے اترنا، میرا اس شخص کو رونا گوارا ہو رہا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور ایک چھوٹی جہی بحر دی غزل ہے کہ کون کہتا ہے ولایت چاہیے، اس کو پانے کو تو قسمت چاہیے۔ اور شاعری میں چار بھی کم ہیں مجھے، زندگی میں ایک عورت چاہیے۔ بہت شکریہ۔ شاعری میں چار بھی کم ہیں مجھے، زندگی میں ایک عورت چاہیے۔ اور چار دفعہ موت کا منہ دیکھا ہے، اور تجھ کو بھی محبت چاہیے۔ بہت شکریہ۔ ہݨ کجھ سرائیکی تھی ونڄن۔ سرائیکی دے کجھ شعر سݨ گھنسو کہ دل کہیں کوں وی ݙتا ونڄ سڳدے، میں تیکوں پیار دے وچ چھت ݙیساں، جتنی اوقات وی کینی تیݙی، میں تیکوں اتنی محبت ݙیساں۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ میں، بہت شکریہ۔ دل کہیں کوں وی ݙتا ونڄ سڳدے، میں تیکوں پیار دے وچ چھت ݙیساں، جتنی اوقات وی کینی تیݙی، میں تیکوں اتنی محبت ݙیساں۔ اور جیں ویلے کہیں یار تے احسان کریندے، کہیں آکھے تیکوں جو اوندا اعلان کریندے۔ جیں ویلے کہیں یار تے احسان کریندے، کہیں آکھے تیکوں جو اوندا اعلان کریندے۔ میں جینکوں محبت وی کراں ایویں کرینداں، جیویں کہیں کافر کوں مسلمان کریندے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ جیویں جان جی، جیویں۔ جیں ویلے کہیں یار تے احسان کریندے، کہیں آکھے تیکوں جو اوندا اعلان کریندے۔ میں جینکوں محبت وی کراں ایویں کرینداں، جیویں کہیں کافر کوں مسلمان کریندے۔ اور چھوٹی بحر دی غزل سݨسو کہ سارے زیادہ تر لوگ تو وستی کنوں ہی آئے ٻیٹھن کہ وستی کوں چھوڑ تے آ ڳیاں روڈ تے۔ وستی کوں چھوڑ تے آ ڳیاں روڈ تے، بھونکدیں علی کوں ٻجھا ای گھروڑ تے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ وستی کوں چھوڑ تے آ ڳیاں روڈ تے، بھونکدیں علی کوں ٻجھا ای گھروڑ تے۔ بہت شکریہ۔ اور دل کھس گھندے ٻانہہ کوں مروڑ تے۔ دل کھس گھندے ٻانہہ کوں مروڑ تے، اور دل جڑ ونڄݨے کیا ملی تروڑ تے۔ بہت شکریہ۔ اور جݙاں اوندا ترا نکل ویندے، میݙے منہ توں خدا نکل ویندے۔ اوندے پیریں توں گوݙیں تاݨی میݙے اکھیں دا ساہ نکل ویندے۔ اور شعر ݙیکھسو کہ میݙے دل کوں مسیت چا سمجھیس، گھن تے امداں ولا نکل ویندے۔ بہت شکریہ جی، ضرور۔ چلو میں آخر وچ بس اوہا سݨا تے اجازت گھنداں کہ او میکوں چھوڑ تے رنا کینی، او میکوں چھوڑ تے رنا کینی، اونکوں لڳدے جو میں مویا کینی۔ اور توں میکوں بے وفا سمجھی ودیں، توں میکوں بے وفا سمجھی ودیں، تیں اڄاں بے وفا ݙٹھا کینی۔ بہت شکریہ۔ تیں اڄاں بے وفا ݙٹھا کینی۔ اور یار چھوہر کنوں اتے ہوندن۔ یار چھوہر کنوں اتے ہوندن۔ توں میݙے یاریں کوں ملیا کینی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور توں میݙی جان دا ٹوٹا ہاویں، توں میݙی جان دا ٹوٹا ہاویں، توں میݙی جان دا ٹوٹا کینی۔ اور بے وفا بخش ݙتے میں تیکوں، بے وفا بخش ݙتے میں تیکوں، ویسے پیار اچ ایویں ہوندا کینی۔ بہت شکریہ۔ اور تیکوں لڳدے میں تیکوں چھوڑ ݙیساں، تیکوں لڳدے میں تیکوں چھوڑ ݙیساں، تیکوں اللہ تے بھروسہ کینی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ تیکوں لڳدے میں تیکوں چھوڑ ݙیساں، تیکوں اللہ تے بھروسہ کینی۔ اور او میکوں چھوڑ تے ݙاڈھا خوش ہے، ایندا مطلب ہے میں پہلا کینی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔